دوستو ڪهڙا حال احوال آهن اميد ته خوش هوندا خيريت سان هوندا آئون توهان جو پنهنجو دوست ڪامران ملهار دوستو ۽ هينئر اسان وٽ هڪڙو همراهه آيو آهي صفا جيڪو آهي نه هو فيمس ماڻهو آهي سو توهان دوستن کي اهو به ريڪويسٽ ڪندو ته منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو مسٽر شير علي السلام عليڪم سنگت ڇا حال آهي اميد آهي ته خوش هوندا اسان جو پيارو دوست آهي ڀاء آهي ڪامران ملاح جنهن جو يوٽيوب چينل آهي منهنجو جيئن يوٽيوب چينل آهي 1 ملين سبسڪرائبر ان تي وڃي جي مونکي سپورٽ ڪندا آهيو اسانجو ڀاء آهي ان کي سپورٽ ڪجو خاص ڪري ويڊيو جي ان جي اسڪرين شاٽ ڪمينٽس ڪجو ۽ ان تي باقاعدي تان ان جي ويڊيو لازمي ٺاهڻي ها بلڪل پريان کان ٿر جو بهترين پيارا دوستو اسلام عليڪم مان تنهنجو پنهنجو ٿر جو بهترين ڪميٽيٽر چنيسر ڀيل ۽ پيارو دوست ڪامران علي وڪيو جنهن جو يوٽيوب چينل آ تان ان کي سپورٽ ڪريو جو ته پنهنجو ئي آ تان پنهنجن جي سپورٽ ڪندا ته انتهائي ڏاڍو بهترين. وساري نه سگهندين اسان جون وفائون اسان کان نه ٿينديون اوهان سان دغائون. وساري نه سگهندين اسان جون وفائون اسان کان نه ٿينديون اوهان سان دغائون. اسان دل اوهان کي ڏني آ ڏني آ. اسان دل اوهان کي ڏني آ ڏني آ. تڏهن يار جانا ڏيو ٿا سزائون اسان کان نه ٿينديون اوهان سان دغائون. هڪ چڪر وري به اوهان کي چونداسين ته اسان جو ڀاء آهي هن کي سبسڪرائب ڪجو ۽ اسڪرين شاٽ لازمي. سبسڪرائب. جيڪو به آهي. وسارڻ وسارڻ. وسارڻ تون جي ڄاڻين ٿو وسارڻ مان به ڄاڻان. دراصل اها شاعري اسان جي بهترين استاد بشير اڍيجو جنهن جي جيڪا به تعريف ڪجي تمام گهٽ آهي. جي هاڻي آئون وڊيو کولي وٺان. معنيٰ جو وڊيو وڊيو اوٺو اٿي نه وڊيو معنيٰ اڃا هلي ڪونهي. سنگت نه پوء ئي مٿو بابا اوٺو اٿي نه پوء ئي مٿو ٿو جا. سنگت سبسڪرائب ڪجو وڊيو کلي پئي. يار ڀاء ڪجو.